جان رو بمیرم اصل کنده بیدین امروز من با هم اصل کنده درون اصل کنده خوره تاریخ داره باره از موقعی که از زنبور خلق بوسته اجو جان نشتی که عشان داران خلقا پلکا درونجا خوشن اصل زنه اون اصل خوشن خوردن آدمان شنه شکار اصل اون بماند کم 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 تا زنبور دست بشر دکف اهلی بوس زنبور که اهلی بوس دی آدمان دکف تو یعنی جان یعنی جگو جای خودشان چگوده انواع اقسام کندونه چگوده ای بیا بوش اصل بزن اوی اصل بزن اوی اصل بزن امروز ما ایت کندوی خیلی قدیمی پدر بابایی بیدم خیلی میره جالب بهای ان آقا چگوده جان رو من بمیرم بالا میسه خوشیگتون سلامت باش آقا یادش بخیر توی وردی اما رو بردی نه 40-50 سال پیشه شایدم بیشتر اره چطور بوستو ان کندوی تو چگودی آیه والا این کندو از قدیم نبو بعد پدر بابای ما از این کندو استفاده بودن خودم حالا من برای قشنگی با دو تا از این کندو نهیتم که از دوستان تایی بودم برای میز مرستان حالا دو تا تستی امسال اولین بار کشونه خیلی خوب خیلی خوب شروع بودم دست سازخوره بسخته اینم از اصل کندوی سنتی ما مرا فندل میره گبسان آره این کندوی سنتی ما این اصلا من افرادی ادم که دیابت دارن حقیقی با خودم اصلا این اصلا ما الان دیابت دارم اینه بخور اصلا غم جلوش اصلا انه درونجا وقت یک کندو سنتی ببوس زنبور دین نوش شکر نخوره که بره نه دیگه اصلا طبیعی سرگم با ایت تیکه دوربین در افت غمینی چون صبح شو آقا جان دین من دینی ان اصل دینم بیاد چی ده من خدا بباشه بیامرزه مشت جمال رنجبر آقا ان کندو داشته سنتی حتی تو داشته هاشنه خب ان او یه وقتی که نیشته منش منی ورجه نیشته من نزدیک با 1 کیلو اصل خورده اتی کوچه زر آبم نخورده اصلا اصل درجه یک اصلا آب نباید اصلا پشت سر اصلا با آبی استفاده بودیم اصلا شکره که با بغوری ادلی لیوان با آب بغوری ری شکر داره دی اون ارگانیک آب نخواهی آره اصل خوب اصلا آب بخوری باطلم اون آدم بطلاقو اصل با آب نخور